السلام عليڪم ورحمة الله وبرڪاته دوستو منهنجو نالو عطا محمد آهي توهان ڏسي رهيا آهيو يوٽيوب چينل سنڌي عطا محمد اميد ڪيان ٿو ته توهان سڀ دوست احباب خيريت سان هوندا وي ڇا حال آهي دوستو اڄ جي ولاگ شروع ڪرڻ کان پهريان توهان کي هڪڙي ننڍڙي گذارش آهي ته توهان منهنجي چينل کي سبسڪرائب ڪري ڇڏيو جيڪي به نوان دوست آيا آهن مان پنهنجي اوطاق تي بيٺو آهيان هي سائين ڪهڙي شيء آهي اها جنهن ۾ آهي به ظاهر ان ۾ هڏو به ناهي، آهي به انسان جي جسم ۾. هڏو به ناهي، آهي به ظاهر، آهي صفا ظاهر آهي به صفا آسان. ماس ڄنگهن جو. ماس ته سڄي جسم ۾ ماس آهي. سڄي جسم ۾ گوشت آهي ان ۾ ماس آهي. هاڻي ٻانهن ۾ آهي ٻانهن ۾ به ماس آهي. اها اهڙي شيء آهي جيڪا ظاهر به آهي ان ۾ هڏو ناهي آهي ظاهر آهي. زبان ۾ به اهڙو هڏو ڪونهي پر اها ظاهر آهي. زبان ته اندرون ٿي وئي نه. اها ظاهر آهي. ڪهڙي شيء آهي؟ ها آهي به ظاهر ان ۾ ڪو به هڏو ناهي. ان جو جواب ڏيو توهان. توهان ڪوشش ڪيو ڪوشش ڪيو ان جو جواب مان توهان کي ڏيندم پر پهريون ڪوشش توهان ڪيو ڪوشش ضرور ڪيو ته پوء جواب مان توهان کي آخر ۾ ٻڌائيندم ڪهڙي شيء آهي جيڪا آهي به ظاهر ان ۾ اهڙو ڪو به هڏو ناهي ظاهر آهي جسم جي ٻاهرون آهي آهي انساني جسم ۾ پر اها ظاهر آهي ٻاهر هر ماڻهو کي ڏسي سگهي ٿو زبان کي هر ماڻهو ائين ناهي ڏسندو اها اهڙي ظاهر شيء آهي اک ناهي اها اهڙي ظاهر شيء آهي جنهن ۾ هڏو ناهي جو مون کي جواب کپي. ها ٻڌاء ادا. يار اهڙي ته اسان کي خبر ناهي جنهن ۾ هڏو ناهي. آهي صفا آسان ٻڌائيندم پوء توهان پڇتائيندا ته يار هيء صفا آسان هئي. هاڻي توهان نٿا ٻڌايو. يار اسان جي ان کان ذهن کان لٿل آهي خبر ناهي ڪهڙي شيء آهي اهڙي جنهن ۾ هڏو ناهي. آهي يار توهان ذهن تي زور ڏيندا وي ته خبر پوندي نه توهان ائين هاڻي واندا ويٺا آهيو توهان چوندا زور ئي نه ڏيو.